سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي باستدالو وزيناتات إيرترا بوقعنا بإيقادنا ملاح زغربة تتقلب تزاتي له كم زلو مقلاصو أبقالك كتماتات كل الأمحران من قصقاس درت ممرحي تمحلا ليفو مهلاون أب كتما دبر برهان بكوينات زتقل صفت أما أقاتي مهلاو محبارون أب إيرترا أموكوسو هوسبيتال كرن برئسان زتتابقان أصلاتات مولادا محبارون كان يقبر اللهم مهلاون بريزيدنت أوغندا بحبو أني كوفيد 19 كتابت تخطي وكتبل زقلس أدقازيطة كحسا كتكفل فرد توهيبا مهلاوان كالنزا تقالل كخونيو أبزا channel دمان وتر تخاتلتنا مخان سابسكرايب كتقبرون نتانا يدول ملكت كتقوقن بخبري عدمكم بريزيدنت أوغندا يويري موسيفيني بحبو أن كوفيد 19 كتابت تخطي وكتبل زقال حد غازيطة ديلي مونيتر 300 مليون شلن نتهاجر ويلي على 80,000 دولار كتكحس بيت فرد وسينو اتا غازيطة نتحابرتا دحر مزرقها بريزيدنت موسيفيني بمنقد طبقو أبيلو أب كل التشحن عسران حدن كس كمز مسرة الله مع كنزينا نيو فيجن حابيرا لا اتمسرح ببيت فرد كتصار دحر مصنح غازيطة مونيتر شم بمتصلام قبننيا كوينا سلز ترغبت بجكاتي اتخفلو ناي غنزب كحسا بريزيدنت بوقعي غريتا خطحاتتن بزعبو زرقا حتى زينا حاسوت منبارو نتخطات التخط حبرن تبين لا كان بين اتبيت فردد ما اتا غازيطة ابناي شدش ميازيا كل التشحن عسران سلستن حتاما بوقعي غريتا خطحاتتن كلا اتي مسكتابات كوفيد 19 بريزيدنت زتحاز زينا حاسوت منبارو تأمينا بريزيدنت يوري موسيفيني اتي كابتا غازيطة استخحاسو غنزب نبتنسو زمرحو من قصقاس هاقراو صنعات كخون اتاو كم زخون افليت لا إيرترا نبزوا ودب إيجاد نمله زغربته وقعوا طلب كم استزربله بريزيدنت كينيا حبيرو بريزيدنت هاجر كينيا ويليام روتو منستر قدات وصاي إيرترا عثمان صالح زمرحو لوخ إيرترا دحر مركبيو نتحبريتا بمنقد تويتر زرقي حوزلا نسو أبتب بمنقد تويتر زرقي حوزلا حبريتا ناب إيجاد نمله طلب زباو صاتا موجد قدعتاتن كابتم بطريبيزا زغربو قدات يميلو نسو قصيلو كاب مسانخلات ناس ازخونه سرعه إيميغريشن وحدات نمعمق ركبات نمسان كمون امون كينيان إيرتران زول نقدي نمدنفع زحجز مخانه غليصو كم ذكر بزحلفه ورحله كاتت مرحت كلتين هاجرات ابزهبو غازيطاو مغلصي قبلو مجميرو فيزا نموغاد تسمعنا آلنا كبل بريزيدنت روتا اويجن ريو بجكاز كينيا اب إيرترا امباسي كتكفت كم زاززون روتا غليصن ريو بجكازي ويليام روتو إيرترا ادسكيلاتو زنبرت ناي ايغاد ابالنتا كتحدثو عدمه اغريبو كم زنبر الذكر كوينو اتعد مغنا سلمنتاي حجل لزب كغبرو لكم استدله زتغلص يلن سودان اتزوار ابو منبرنت ايغاد بمحز ابزوان بدرجه بريزيدنتنت كتغلغل مصنح يفلط قند بيت صحفت ايغاد ابرسه كتما جيبوتو خوينو ابتا هاجر زركبو امباسادر ابال هاجرات زقم وكوميته حدا كاب اكالات اتودب مخاني يفلط إيرترا مسجبوتو زلوا دبلوماسياو زمدنا بسن كتاب كل تشحن شومنتن استولعه دوباو قچتنا بنبر كم زي تملس يغلص كل تشحن 10 شومنتن مونغنيت ايثيوبيان سعود عربن زتوزده نخلتين هاجرات ناي مقرب تبغسو كم زي تعوته وني فلط دحرتي مونغو إيرترا ايثيوبيان استفرنو سمع سلام كل تشحن 10 شومنتن منستر قدات وصاي إيرترا عثمان صالح بنايت زوا مزن تسنيو اب جبوت مبصحا كايد منبار ذكريو إيرترا ابت مرحت ايثيوبيا كينيان جبوتن سومالن استساتفلو اما قادشو استخيده بزعبه صتاو كنتات سومال زتي اخيبا زي مستافاونا قالبو سيحيبو نيريو منقست فدرال نفولي حيلتات كلل نمبتانن نابوليس فدرالن سراويت فدرالن نمحواسم زوزده زل السقمتات قاصيلو لاب زل اوان ابرسه كتما كلل امحرا بحر دار حويسو اب حيالو كتماتات كلل امحرا لوم سلوسون غونص زترايلو تقاوموتات كم زقصله تغليصو اديس ستاندرد تبهال ايثيوبياويت معكن زرغي حتى بزل حبريتا اب كتماتات بحر دار دبر برهان كومبولچان اب مونغو سراويت فدرالن سيفيلاويانن كومخا مونغو فولي حيلتات كلل امحران سراويت فدرالن قچت كم استفترن عين ساغر كم زحبر واغليصا ندحنتو شمو كغلص زيدلي حدني عين مسكر نزمع كان ابزهبو حبريتا ابتا كبر سكتما ايثيوبيا اديس ابا استات 220 كيلومتر نسميناو مبرق رحيقه تركب كتما دبر برهان سولس كاب نوغو جميرو كساب دحر قطري اب منغو سراويت فدرالن ابلات فلي حيلتات كل امحران كبيد وق كم زنبره حبيروا اتني عين مسكر مغلصيو اتكونتات ان غدداي زمص زلا حزبي ابزوان اب كبيد وطر تشميملا ابتك كايزو على وق حيالو تقتيلو من
ቆሲሎምን ክኾኑ ይኽእሉ እዮም ዝብል ስግኣት ኣለኒ ክብል ተዛሪቡ ካብ ከተማታት ኮምቦልቻን ባህር ዳርን እውን ምስክርነቶም ዝሃቡ ናይ ዓይኒ መሰኻኽር ብትኽሲ ናይ ጠያይት ዝተሰነየ ሰፊሕ ተቃውሞታት ኣብተን ከተማታት ከም ዝውዓለ ነታ ማዕከን ኣረጋጊጾም ነዚ ተኸቲሉ ከዓ ኣብ መላእ ክልል ኣምሓራ ህዝባዊ ተቃውሞታት ኣብ ዝካየደሉ ዘሎ ግዜ ሰብ መዚ ተክልል ኣብ ክልተ ዓበይቲ ከተማታት ክልል ኣምሓራ ካብ ምሸት ሰዓት 8 ምሸት ተግባራዊ ዝኸውን ናይ ሰዓታት እቶ ኣዋጅ ኣመሓላሊፎም ከም ዘለዉ ተገሊጹ ኣቐዲሙ ኣብ ከተማ ጎንደር ካብ ሰዓት 9 ምሸታት ሒዙ ኣብያተ መስተ ኣገልግሎት ከይህባ ዝተፈላለየ ምንቅስቓሳትን መሓዝ ብረትን ዝድርት ሕግታት ተኣውጁ ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ ሕጂ ከዓ ኣብ ከተማታት ደሴን ደብረ ብርሃንን ተመሳሳሊ ስጉምቲ ተወሲድሎ ብጀካዚ ኣብዘን ከተማታት መንግስቲ ፍቃድ ዘይሃበሉ ሰላማዊ ሰልፍን ብረት ሒዝካ ሰላማዊ ሰልፊ ምክያድን ከም ዝተኸልከለ ተሓቢሩ ኣብ ርእሲ እዚ ኣብዘን ከተማታት ተዋሂቡ ዘሎ መምርሒ ነተን ኣገልግሎት መጓዓዝያ ዝህባ ሰለስተ ዝእግረን ባጃጅ ተባሂለን ዝፅውዓ ተሽከርከርቲ እውን ብጽኑዕ ዝኽልክል እዩ በዚ መሰረት እዘን ባጃጅ ኣብ ደሴ ካብ ሰዓት 7 ፈረቓን ኣብ ከተማታት ጎንደርን ደብረ ብርሃንን ከዓ ድሕሪ ሰዓት 8 ምሸት ከይንቀሳቐሳ ብጥብቂ ተኸልኪለን ኣለዋ ኣብዘን ክልተ ከተማታት ብሶኒን ሶሉስን ኣሽሓት ሰባት ዝተሳተፈሉ ሰላማዊ ሰልፊ ከም ዝተኻየደ ዝፍለጥ ኮይኑ ብሶሉስ ድማ ኣብ ደብረ ብርሃን ኣብ መንጎ ሰራዊት ፌደራልን ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራን ውግእ ከም ዝነበረ ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም እዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካቶሊካዊት ትካል ወሃቢ ረድኤት ብሰንበት ክልተ ካብ ሰራሕተኛታቱ ኣብ ክልል ኣምሓራ ከም ዝተቆትሉ ገሊጹ እቲ ቅትለት ኣብቲ ኣብ መንጎ ሰራዊት ፌደራልን ፋኖ ተባሂሎም ዝፅውዑ ጥቃት ጉጅለታትን መለዋወጢ ተኽሲ ኣብ ዝተኻየደሎ ከባቢ ቆቦ ከም ዝተፈጸመ እቲ ትካል ገሊጹ እዚ CRS ዝተባህለ ካቶሊካዊ ትካል ወሃቢ ረድኤት እቶም ዝተቆትሉ ሰራሕተኛታቱ ሓላፊ ድሕነትን መራሒ መኪንኡን ከም ዝኾነ ገሊጹ እቲ ትካል ብሞት ሰራሕተኛታቱ ዝተሰምዑ ሓዘን ድሕሪ ምግላጽ ብዛዕባ ኣቃታትላ እቶም ሰራሕተኛታቱ ብዝምልከት ግን ዝሃቦ ተወሰኺ ሓበሬታ የለን እቶም ክልተ ሰራሕተኛታት ኣብ መኪኖም እንከለዉ በጢት ከም ዝተቆተሉ ክግለጽ እንከሎ ነቲ ቅትለት ዝምልከት ዝርዝራዊ ሓበሬታ ከም ዘይበጽሖ CRS ሓቢሩሎ ብዛዕባ እዞም ተቐቲሎም ዝተባህሉ ክልተ ሰራሕተኛታት ትካል ወሃቢ ረድኤት ካብ መንግስቲ ፌደራል ይኹን ካብ ሰብ መዚ ክልል ኣምሓራ ዝወፀ ዝኾነ ሓበሬታ የለን እዚ CRS ዝተባህለ ካቶሊካዊ ትካል ወሃቢ ረድኤት ኣሜሪካዊ ትካል ክኸውን እንከሎ ኣብ ኢትዮጵያ ትርከበን ልዕሊ 100 ሃገራት ጨንፈራት ዘለዎ ዓብይ ትካል ወሃቢ ረድኤት እዩ ኣብ ኤርትራ መወከሶ ሆስፒታል ከረን ብርእሰን ዝተጣበቀ መናቱ ከም ዝተወልዳ ተገሊጹ ኣብቲ ወገን ኤርትራ ወፂ ዘሎ ዜና እተን ኣብ መወከሶ ሆስፒታል ከረን ዝተወለዳ ብርእሰን ዝተጣበቀ ናጽላታት ኣብ ክፍሊ ምክትታል ናጽላታት ሃገራዊ መወከሶ ሆስፒታል ኦሮታ ክንክን ይግበረለን ከም ዘሎን ጥዕናን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብን ተሓቢሩ ኣብ ሃገራዊ መወከሶ ሆስፒታል ኦሮታ ሓላፊ ክፍሊ ምክትታል ናጽላታት ዶክተር ዘሚካኤል ዕቁበ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ መስርሕ ጥንሲ ካብ ሓንቲ እንቋቑሖ ጓል ኣንስተይቲ ሓደ ዘርኢ ወዲ ተባዕታይን ዝፍጠር ድቂ ኣብ ከባቢ ክልተ ሰሙን እቲ ውህደት ዘርኢ ናብ ክልተ ክምቀል ከም ዝጅምር እቲ ምምቃል መስርሕ ምስ ዝውዳእ ክልቲኦም ዕሸላት ተመሳሰልቲ መናቱ ኮይኖም ከም ዝውለዱ ከይተወድአ ምስ ዝተርፍ ግና እቶም ዕሸላት ብዝተፈላለየ ክፍሊ ኣካላቶም ተጣቢቆም ከም ዝውለዱ ብምርዳእ እተን ኣብ መወከሶ ሆስፒታል ከረን ብርእሰን ተጣቢቀን እንከለዋ ዝተወልዳ ናጽላታት ኣብ ክፍሊ ምክትታል ናጽላታት ሃገራዊ መወከሶ ሆስፒታል ኦሮታ ልዑል ክትትል ይግበረለን ከም ዘሎ ክገልጽ እንከሎ ንምፍላየን ዝግበር ጥዕናዊ መስርሕ ዘመናዊ መሳርሒታት ዝሓትት ዝተሓላለኸ ምዃኑ ድማ ገሊጹ ኣደዘን ክልተ ወርሕን ፈርቓን ገይረን ዘለዋ ናጽላታት ነባሪት ሊቤና ወይዘሮ እሙና መሐመድ ብወገና ሚኒስትሪ ጥዕና ንዓን ደቃን ዝገብርዎ ዘለዉ ክንክን እንደገፍን ንዘጋጠማ ጸገም ብመጠኑ ከም ዘቃለሉ ብምሕባር ናይ ሕብረተሰብ ምድጋፍ ክሕወሶ ኣዘኻኺራ እዚ ናጽላታት ብርእሶም ተጣቢቆም ናይ ምውላድ ተርእዮ ኣብ ኤርትራ ኣብ ዝሓለፉ 20 ዓመታት ንሳልሳይ ግዜ ዘጋጥም ዘሎ ተርእዮ ከም ዝኾነ ተሓቢሩሎ እዚ ክልተ ብርእሶም ዝተጣበቁ ናጽላታት ናይ ምውላድ ተርእዮ ብደረጃ ዓለም ስሕት ኢልካ ዝርአ ተርእዮ ከም ዝኾነ ዝግለጽ ኮይኑ ካብ ነፍሲ ወከፍ 2.5 ሚልዮን ዕሸላት እቶም ክልተ ተጣቢቆም ከም ዝውለዱ ጸብጸባት ይሕብሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም